ہاں؟ کماد کدھر کریندا پئے؟ کماد؟ ہاں۔ کیا کریسی؟ السلام علیکم، میں امید کریندا سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے میں ہاں محمد نذر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی چھوکرا۔ تے اڄ اسیں ولاگ کریندے سے، ݙکھیندوں تہاکوں، ݙکھیندوں تہاکوں۔ تے اساݙے چینل کوں سبسکرائب نہ وے کیتا تاں سبسکرائب کر ݙیسو اور بیل آئیکن کوں دبا ݙیسو تاکہ اساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پڄدی رہوے۔ تے ویڈیو کریندے سے شروع۔ ہاں؟ کماد کدھر کریندا پئے؟ کماد؟ ہاں۔ کیا کریسی؟ اے اسیں کزن دا کوٹ نکلدا پئے۔ اے ݙیکھ سڳدے پئے۔ اے نشئی ہے۔ اے کممدا پئے۔ تہاکوں ݙکھیندوں ڄل۔ اے سویلے سویلے مردان والا۔ سویلے سویلے مردان والا تے ݙیکھو تاں۔ تیکوں کیا آکھدا ہم اوئے؟ کیا آکھیندا ہئی؟ میکوں ݙس تاں سہی، کیا آکھیندا ہئی؟ وے ویڈیو کونے رکسے، بھاویں جو کجھ تھی پئے، توں کم کر اپݨا، شابا کر۔ اے سر گارا بھریندا پئے، ݙیکھ سڳدے وے۔ اے گارا وے۔ اے اسیں کوٹ نکل ڳئے۔ اے میرے خیال ہے اوݙ گڈھیندا پئے۔ اوݙ دا ناں کیا ہے؟ ہاں؟ ناں کیا ہے اوݙ دا؟ ݙس اوئے، میکوں کونی پتا، پاگل آ۔ او ݙسیندا کیوں نہیں؟ گڈھیس انڈا اوݙ تے اکھ کوں ول ہوسے تے کوٹ کوں نہ ول ہوسی سئیں۔ اے ایجھا کوٹ گڈھیندے انڈا اوݙ۔ تے تہاں کوٹ گڈھاوݨا تے ݙس ݙیویجو، اے نشئی چھکی ویندے وے، ݙیکھ سڳدے وے ریڑھی۔ کتھاں ݙیندا کتھیں بھائی؟ ہاں؟ کھٹڑے توں سٹیندی کیا؟ ہاں، ہر۔ ہاں؟ اچھا، ہالی ٻی بھریسی؟ اچھا، اچھا، او پروں راستے سی، پروں ونڄ تے او پرلا گیٹ اے، او ݙیکھ سڳدے پئے۔ اویو، اے اتھوں اوں دے پچھوں، مطلب کوٹ دے پچھوں ویسے۔ تے ڄلدوں سوئی ہک ٻئے چھوکرے انٹرویو گھندوں، ٹیکنیکل شوکت۔ اوں کنے انٹرویو گھندوں ڄل، ݙکھیندوں او کیا کیا ݙسیندے، مطلب ایندے یوٹیوب دے بارے چ۔ او ماشاءاللہ بہت ہی تکڑا ہے، ایندے پروفیشنل ہے، یوٹیوب دے سارا کجھ ڄاݨدے او۔ ہݨ انٹرویو گھندوں کیا کیا مطلب وائرل تھیوݨ واسطے کیا کیا کرݨا چاہیدے، تے پچھدوں ڄل تہاکوں انٹرویو گھن تے ݙکھیندوں۔ دفتر ݙکھا گھناں تہاکوں، اے اتے، اتے ہوندا دفتر ہے، اے ݙیکھ سڳدے پئے وے دفتر۔ اتے ونڄ تے تہاکوں ݙکھیندوں سئیں۔ اے بلیڈ پئے وے سئیں، تے اے ݙوجھا کھیلیاں آلا پئے، مطلب کماند ڳنے دا او کاٹھیاں پئن وے۔ تے اے کماند ہے، اتھاں کماند ختم تھی تے اے سئیں مسجد ہے اپݨی۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے۔ تے او سئیں ہݨ تے دفتر تے ڄاݨ پڄ ڳئے سے اساں۔ تے ݙیکھدوں او کیا کریندا ٻیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا چلائی پئے وے سئیں؟ یوٹیوب چلائی ٻیٹھوں۔ ہاں۔ چوہا واچ ٹائم رہندے؟ واچ ٹائم تھوڑا رہ ڳئے، بس 100 گھنٹہ رہندے۔ ایہو جلدی تھی وے تے مونیٹائز کروں اس چینل کوں۔ پہلے دفعہ میں ساݙا علاقے وچ پہلا چینل مونیٹائز تھیندا پئے۔ ہاں۔ ہاں۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ لڳے پیوں کم تے انشاءاللہ کݙوں تاں ترقی ملسے۔ ہاں، اینکوں پہلے وے، اینکوں مونیٹائز کر، میں تاں آکھیندا اینکوں نا بھرݨے لا چھوڑ پہلے۔ اے چڑھ کیا امدی ہے، ݙیکھ تاں سہی کپاہ رکھی ہے اتوں۔ اے سئیں کپاہ ہے، کیونکہ سنوریں واسطے تے بݨاوݨ واسطے، اے استعمال تھیوݨ واسطے رکھی ہالی، کیونکہ سکدی پئی ہے۔ اے کرات ݙکھیسوں پہلے۔ اے گول مٹول ودی، ہاں، اینکوں بھنݨے نہ سلیندے۔ توں تاں گوشت کھمدا کو نہیں ہیندا۔ بس یار، کیا کروں، جیں کوں وݨدے تاں کھمدے، جیں کوں نہیں وݨدا تاں کیوں؟ ہاں۔ اے تاں لیلی ہے وے۔ رنگ کراؤں اس؟ ہاں؟ کراؤ۔ او چوکھے تے رنگ تھیسے۔ آکھے تاں رنگ کراؤں لیلی کوں، آکھے ڄلوں اس رنگ کراؤں اس، فجر اوں اتوار ہے۔ ہاں، ہاں۔ خرچہ پاݨی چنڳا نکل ویسی، سیریس ڳالھ ہے۔ ہاں، رنگ کریسوں اس جلدی۔ ہاں، کوئی وݙی تاں تھیوݨ ݙے، آکھے توں رنگ کروا گھنسوں سئیں۔ اے سئیں پچھوں ݙیکھ سڳدے وے علاقہ اپݨا، اے ہالی کماند، مطلب ہالی کجھ کھڑن تے کجھ کٹیندے پئن۔ جیڑھے مطلب مونڈھی ہن پہلے او کٹ گھدے نے، کیونکہ کݨک رہاوݨی ہی نا۔ تے ہݨ باقی نہرے کھڑن، نہرے کٹیسن میرے خیال دے وچ، تے ݙوجھے یا پہلے مہینے چ کٹیسن نہرے۔ تے حالی تاں کٹی دے سیزن مطلب چلدی پئی مل، حالی آسرا کیتی کھڑن ریٹ the, تے کوئی ریٹ مطلب ودھے کئی۔ تے چینی بلا مہانگی کھڑی ہے نا، تے ہیں وجہ کن حالی آسرا کیتی کھڑن سارے۔ تے سلیمہ، ایہو اوئے شوکت آ۔ سلیم آکھے جو ݙے سیالکوٹ ویندوں آکھے۔ فیاضہ تے ابائی ہو تے کٹھے۔ کیا واسطے؟ میڈیکل کراوݨ واسطے۔ اچھا۔ ہاں، کل رات ݙتس تے۔ تے سلیم ساݙا کزن آکھے تے ڄلدوں آکھے سیالکوٹ دے وچ، مطلب سعودیہ دی تیاری ہے نا۔ تے آکھے سیالکوٹ کنے مطلب اتھوں ڈاکٹری پاس کروا تے آ ویندوں۔ تے ہݨ پتہ نہیں، او فیاضے دا چوکھے پتہ لڳدن۔ ݙوہیں ڈاکٹریاں فیل تھی ڳئن۔ تے ولا ہݨ پاس کراوݨ واسطے نا تے ٻئے سیالکوٹ، بابا جی سیالکوٹ ونڄݨا پمسے۔ تے اُݙہیں مطلب پاس تھیسے، بندہ آدمی ہوں پاس کراوݨا پمسے، کیونکہ نیٹ تے شو تھیوݨی پمسے نا تاں۔ تے او حالی میرے خیال ہے کزن کݙیں پھیرا بھرݨ ڳئے چکر، تے سمار تے انشاءاللہ تیاری تھیسے، پروگرام تھیا ہی صحیح تاں۔ تاں حالی مطلب آکھیا تاں ہیس، حالی آکھے پچھدوں، تفتیش کر تے ولا تہاکوں ݙسیسوں آکھے۔ حالی مطلب سمار تے پتہ لڳ ویسے۔ تے سمار تے آکھے نوں تاں ویسوں پئے، نہ تاں ولا حالی اڳی تے ݙینہہ چند ولا پردہ کھڑے نا، اے ہوا مطلب زیادی ہوا ہے نا تے ہوں کنے پردہ ڈھہہ پیا، کیونکہ پلستر کونا تھیا لا۔ اے ݙیکھ سڳدے پئے وے، اے سارے چدھاروں ہوئی مطلب او کنیاں کھڑن تے ایݙو اے کھڑن۔ اڳلا پاسا لا، پاسا مطلب ماشاءاللہ بچ ڳئے، تے ٻئے سائیڈ آلے جیڑھے پاسے ہن نا، او مطلب ڈھہہ پن سڄو۔ ہوا اتنی تیز ہے نا، مطلب ککڑ، جے ککڑ ہوندے نا، اوہی منڈھوں کر سٹیاس۔ تے پردہ کیا چیز ہے، کیونکہ اے مضبوط ہووے ہے، پلستر اڳوں پچھوں ہووے تاں مضبوط تھیوے ہے۔ تے مضبوط کونا ہا، تے ہتھ ݙیو سے وے، ڈھہندا پیا ہا تاں۔ ہاں۔ ہتھ ݙیوں ہے صحیح، تلو آوݨا کیا؟ کی پتہ ہے؟ روکی ونڄے ہے، مضبوط ہی کونا ہے نا۔ ݙیکھ، پلر ہی ݙتی کھڑے ہن، ولا ہی مطلب اتنی زیادہ اندھاری ہے، تے پلر چھوٹے چھوٹے آئے کھڑے ہن۔ ول وی اتنی زیادہ اندھاری ہے کہ مطلب گھر ہی سٹیندی ہے ٻیا کیا۔ اللہ خیر کیتے، چلو ولا ہی چلو، اتلے اتلے پردے ڈھہے پن۔ واہ، اتے آ ہیݙے آ۔ آ ہیݙے آ توں۔ پہلے اسیں اتھے ہی ڳئے سے، او جیڑھا ریڑھی چھکی ودا، ریڑھی دا بلار لگی۔ سیالکوٹ نے کݙݨ ونڄݨے، ݙس تاں صحیح۔ اے او اتھوں آئے سے، اتھوں تھیندے، ولا اتھوں ایں تھی تے ولا تہاکوں ݙکھائے سے نا، اے مطلب دفتر ہے، اے دفتر کنے ایں تھیندے۔ اے اپݨا دفتر ہے نا سئیں، نیٹ ورک والا۔ اتھوں تھیندے، اتھوں تھیندے تے او ݙکھائے سے تہاکوں، تے اتھوں ایں تھی تے ولا اے اتوں چڑھے سے، اے پوڑی کنے۔ ہیݙے آ پیا وو ولا۔ اچھا ول دھوتی دھیا پیا ݙے۔ او سی کزن ہے جیڑھا میں پھیرے تے ڳئے، او تاں ودا ہی تھی ہے، مطلب حالی گاڑی تے کونی ڳیا۔ او بھرا چھوٹے کوں پٹھیس۔ تاں ہر انہاں the debt مکا چھوڑی نے، آسرا اتنا جلدی نہیں تے نے۔ ہاں۔ توں ہݨ چھوڑ، تیݙا ویزا خراب ہے، نادر کوں نہ ݙے۔ ونڄو بابا، ونڄو، ونڄو، میری جان چھوڑو، کیوں ذلیل کیتے؟ توں ونڄ، نادر ونڄے، کوئی ونڄے۔ ہاں، نہ، اچھا، انہوں نے کیا لکھا؟ کیا بھرائی بیٹا کرے جی؟ اے دودھ۔ اے کیا دا کاٹھیاں بݨدا پئی؟ ہاں، مسات شادی کریندا پئی کیا؟ ہاں؟ اے ݙیکھدا پئی۔ اے تاں ݙیکھدا پیم۔ ہاں؟ کاٹھیاں کیا واسطے شادی کریندی؟ کیا بلا ہے؟ کھٹارا گاڑی پروں کھڑی کھڑی۔ جا رہے ہیں دوست کے پاس کچھ پیکج شیکج لوانے کے لیے۔ ندیم بولا پیکج شیکج لوے تو پیکج لوا۔ پیکج تک کیڑھا لویندے یو جوان، کیڑھا لویسے سی مالک ݙسو۔ ہم تے لواوݨ ویندے پیوں۔ اچھا، تے ارننگ دے بارے ݙسو، کیڑھا کس سسٹم توں ارننگ والا؟ ارننگ دی ہک ایپ ہے، اتھوں کماوݨ کیتے نا پیسے وچ سٹویسوں اور پیکج ہی لویسوں۔ وہ کھلدا کیوں ہے؟ دیکھ نا۔ ہاں، یہ کیا ہے؟ یوٹیوب مذاق سمجھی ہوئی ہے۔ دندیاں گڈی جاندی آ۔ او سی او جوان ساݙی۔